آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Mir H D T V Mir H D V کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ضرور ڪجو اڄ توهان کي اسان ملاکو ڏيکارينداسين سيد هاشم شاهه مٽياري مٽياري. وري مٿي ڪندا هئا ڪوس رند ابت وري ڀڄ پارائي وري ڪا ڪوس چڙهايو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واري ڪوسا وا رند رند ٻئي بروز نثار احمد چانگ جيڪو آهي مان به ڀليڪار چئون ٿا رضا دوست آهي جي گهرن سان ڀليڪار چئون ٿا. کوسو عارف مل تي کوسي جا جاتا وري رند جا بچڻ رند جا وارا وري کوسي جا بچڻ. اسان جو پيارو ڀاء ادا احسن ميمڻ ان کي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. آ کوسا آ مل ايسوسيشن ضلعي مٽياري جي صدر پهلوان مولا بخش جي ڀلائشي جي ڀاء آهن. سائين امير جي دعا سان واھ پهلوان واھ. کوسو پهلوان به هاڻ کوسي ۽ ڀلو سو واھ پهلوان کوسا واھ. پوء جيئن الله نواز جت صاحب پهچي آهي ان ڀلي. واھ پهلوان واھ. هزار رب لائق قبلا سائين پير امير جي هاشمي پهلوان ملهار سنڌي ۽ پهلوان راحت تڳر جڏهن سنڌ جي اسان ماشو علي بگٽي. سنڌي واھ پهلوان واھ پهلوان قرب هيڏا پهلوان عاشق معشوق. معشوق کوسو ۽ پهلوان گوپانگ پياريو، پهلوان علي خان چنڊ، بل کڻيو حسين پيرا راحت ٽڳر، قبلا سائين پير امين شاهه هاشمي جو 1000 رپيا. آهي غلام حيدر ساند، وا پهلوان وا، پهلوان سوڍو جوڻيجو، ڪوڏي ڪوڏي راند جي جيڪا ٽيم آهي رجسٽرڊ آهي ضلعي ۾ ان جو ڪئپٽن آهي شهر مٽياري سان آهي دوست غلام حيدر ساند. هاڻ اهو پهلوان جنهن جي مٽي جي احوال ڪيو اچي طالب حسين شيخ پهلوان علي خان چند ها شيخ کي خبر آهي معافي ڏي ٿا طالب کان طالب اسان جو ڀاء آهي هن مٽي جو احوال ڪيو تنهن جو هن سال طالب شيخ واه پهلوان واه پهلوان علي خان چند سائين ذوالفقار شاهه مولا مولا خير ڪجان سيد جو واه واه سائين واه واه سائين ذوالفقار شاهه واه. واه سيد سائين ذوالفقار علي شاهه بخاري سيد. واه ري واه ست مقابلو پلا راه لاسي انعام جو ٽيگل جو انعام ڏيو دوستو مان جو قدر ڪريو. واه پهلوان واه سڀاڻي سچ نه ٻوليندا شير مدد ناهي ڪرو گهڻي بس گهريائين سڀاڻي انشاء الله ته شوقينن جو به هتي هجوم هوندو مل به ڀلائيندا ڀلا شڪي جي به واه پهلوان واه ڏاڙهي سائين به هيٺ واه ڀلا شڪي جي به واه الاهي. هلو مولانا خدا بخش جو شاگرد آهي. واه مولانا واه نه بس. جيڪب آباد ڪشمور کان بي لطيفي ايوان ڪيو آهي سائين رشيد شاهه الانو ٿو هاڻي پهچي وڏو الانو ٿو سامهون ڀليڪار وارو واپا الانو واري شيخ صاحب جي صدر معشوق بشير ملاح، نبي بخش بگٽي، غلام حسين چنڊ، جھاڙو چنڊ، مل مٽيار نما، اسان به ٿورو گھڻو ملياسون، مل واه به مٽيار واه مل سڀ ويا هليا، هاڻ ڀلو پهلوان به ويو ساجد جوڻيجو واه پهلوان واري صدر مولا بخش بيا. سائين امير جو هي مريد آ. پهلوان خدا بخش به ۽ پهلوان راشد علي به. واھ پهلوان واھ مهربانيون اسد علي خاصخيلي ۽ ادا اعجاز احمد کوسي صاحب جون مهربانيون منهنجا مهمان پهتا آهن جن انعام سان نوازيو مون کي پهلوان راشد علي پٺاڻ هاڻ پنهنجا رئيس محمد اسحاق بروهي پنهنجا رئيس محمد اسحاق بروهي واھ پهلوان واھ پٺاڻ پهلوان شيدي. پهلوان راشد علي پٺاڻ ۽ پهلوان خدا رشيدي. ملاکڙو ڪي نه ڀڃي، ملاکڙو هلندو خاني لاء ملاکڙو ڪي نه ڀڃي. مرشد سائين سکي هاشم شاهه ڄاپڪ ڄام الله جو ولي بزرگ انهن جي اجتماع سائين ولي ادا سائين شهزاد علي شاهه قبلا سائين پير علي شاهه هاشمي جو پڳدار سائين پهلوان. پهلوان راشد بجار سوري پهلوان عاشق علي کوکر پهلوان گوپانگ ٻئي ڀلا پهلوان ادا پهلوان راشد بجار پهلوان شڪيل شيدي ٻئي ڀلا پهلوان شيدي محمد صديق ملاح جيڪو پاڻ رٽائر آرمي جو آفيسر ان کي دل جي پيرن سان ڀليڪار چئون ٿا واه واه ماسي کوسا واه. پهلوان خدا بخش جي تنهنجو پيء ڪڏهن به ائين نه بيٺو. هيسي مڃائڻ لاء ڪيترا پاڻ ٿي وڃن ها. تون خدا بخش جي رحيم بخش جو پٽ آهين. سائين اعظم ميمڻ مون اسان جو ڀلو دوست هوندو آهي اعظم ميمڻ جيڪو ڊي سي صاحب جو پيء آهي. واپا واپا وارو موري خدا بخش جي موري خدا بخش جي.